مامان. جان بلا می سر. من الان حتماً باید یه قهوه بخورم. آخه با این شرایط می‌تونی بری قهوه بخوری؟ ما رو ممنوع کردن که بریم آشپزخونه که. یعنی من الان نمی‌تونم یه قهوه بخورم تو این خونه؟ عزیز جون، واقعاً اینجوریه؟ چی بکنیم؟ ویریز بوشو. خوب اطراف و طرف نگاه بکن. اگر کسی نیست، بوشو آشپزخانه تا قهوه تره چکنم. الکی طول و تفصیل نده. تند بدو، برو آماده کن. مگه می‌شه تند من وایسم یه قهوه درست کنم؟ آخه دیگه اینجوری شله سستی نکن. بدو، بدو بلا. بوشو بگی چی به؟ تا آب جوش بیاد. اگه بود یه دونه برای من بیار، وای دارم می‌میرم. اگه منو ببینه چی؟ نمی‌بینه، برو. ده خودت هتو گی هتو گی. بوشو ببین چی پیشه. می‌ترسم ازش آخه. چشم ده باز نیبه دختر. وای من بدتر بخدا. صبح بتونستیم بخوسیم مگه؟ تا کی باید شرایط همه تحمل بکنیم مامان جان؟ نه، نه، ایامی که اما ایسه‌ییم، هتو بخوایم تنش بداریم، بی‌خوابی، بی آشپزخانه، بی غذایی، ننم چی باید بگو، چطو خوایه بگذره من ننم. وای، من اصلاً انقدر استرس بکشم ده خسته بوسم، طاقت استرس نرم. منم واقعاً نتونم. من ده اصلاً کشش نرم، بی ظرفیت نرم. نه، چی بکنیم؟ برو پا سری. اوی. چره، چره نیشی؟ ماما، می اعصاب خورده مانی. اصلاً نتانم بشم کار سر. چره؟ اون دو تا اشانه بزنم. شما ناراحتیدی، من اصلاً خواب نمی‌بینم. وای، چه تا باسیه؟ همیشه زیاده‌روی کونی برا. شما چره نخوفتی مانی؟ ما چره اومدیم سر صدای ما بگم چه خبره؟ سر صدای چی؟ بوشو بخوس، بوشو بخوس مانی. خواهش کنم بوشو بخوس. بیا بوشو دره، بیا بوشو، از اون پایه بیرون دفعه گیردی شما. بیا بوشو، بیا خیال فکر راحت بابا. بوشو بخوس ماما، بوشو بخوس، تی خیال راحت بو. بخوسه. جان، جان. مطمئنین که قهوه نمی‌خورین؟ قهوه بخوریم؟ آره. اخ. خیلی خوشمزه است. مخصوصاً صبح خیلی انرژیتون رو زیاد می‌کنه. نه، نه، می‌شه، من چون سر صبح اصلاً قهوه نمی‌خورم، چون یه خورده زرخه. شما برو سریع لیوان قهوه تو بردار، اونا رو که چی می‌خوای بکنی سریع بردار، چون مادر گربه الان سریع بردار. آره، آره، آره. باشه زن. قربانت. برو. کاش ده قهوه مره بود. مانی، مانی تو باز نخفتی که. چه خبری ایسه؟ چرا قدر حرف زنی تره آقا؟ من مره حرف زنم. گم آقا، من می دیل خونه کنی، من باید دو تا خانوادی بزنم. ایتا آقا اسفندیار، ایتا میلاد. نه، تی کله ایگه خانه ما با تو بزن، تره از خانه تافتم بیرون. گم ده بیا بوشو کار سر. شما تو بوشو بخوس. خواهش کنم، اصلاً تی پوست، تی چشم. سیا بوسه، زیر سیا بوسه. الکی که. ساعت چهره دینم نتانم بشم. بوشو بخوس. خواهش کنم. خاله، تو بیا بوشو ده من تره بامو. تو بیا بوشو بامو، بیشه تیر سجو شاخون باتر بامو، همی سر باتر ده. بوشو بخوس. اصلاً چهره نیمرخ بس. نه بابا. بیا بوشو ده من تره بامو. بیا بوشو ده من تره بامو. بیا بوشو. سماخار نیگه. بفرم، بخوس، بخوس، من شد. میاو. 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 بیا، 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 بیا. برو، برو، قهوه تو بریز، برو، سریع بدو بیا. بدو. نمی‌خورین دیگه. نه، نه، من قهوه نمی‌خورم. نه، نه، دوست دارم. برو، برو، برو. خب، الان دامان نگیتی. حرفانه که زدی، قبلش گفتی. برنج جان. خوبی؟ چی آقا؟ آقا، من برم چای بریزم بیام. نه آقا، گفت مگه نگفته آشپزخونه تعطیله؟ آخه یه چای دیگه نفر. آقا دیگه ول کن دیگه. داری کار با کار قاطی. آقا رفیق باشی، توی چای آشپزخونه مادر ما گفت تعطیل. سلام. من حالی نیه، ولی که آشپزخونه تعطیله. آشپزخانه چه قهوه چی؟ بگم اون آشپزخانه نبا بری. قهوه چی؟ قهوه آقا، قهوه چی آقا؟ چه حرفی داری می‌زنی؟ برو تو میگه آشپزخانه تعطیله آقا. که برو دیگه آقا، مگه نگم این دیوانه تو رو می‌ذاره تو می‌ترکونی یا؟ نه، برو توری، میلاد، برو توری. خب، باشه، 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 باشه. من می‌زنم دیوانه عصبیه ما. ما رفیقیم. رفیق بودیم. جنگ، جنگ، دیگه جنگه. جنگ، آقا، بده، ها. هر کی برو به خانه خود، برو. دست من ناراحتی. آقا، برو تو دیوونه داره، من دیوانه باشه، باشه، باشه. برو تو. باشه، باشه. برو تو. باشه، باشه. بشو در آشپزخانه. باشه، باشه، مطیع، باشه، وای، مطیع، هجو مسئله واسه که مخوام بسم. مطیع جان، تو بوشو، تو بوشو. تو آیا بیدی، من ده نخوسم. اصلاً ما های سیاه با، اصلاً زرد زنی بارم. من ده نخوسم، من ده نتانم بخورم، دادو نیشی من نخوسم. ما خواهش کنم. خب، خیلی خب، بوشو تو دم، وای، مطیع، خب، باشه، تو بوشو. باشه، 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 خیلی خب، تو بوشو، بوشو، تو بوشو، بوشو. تو بوشو. من ده ها قدر ننسم. دیوانه‌یه بابا. بابا، بیتی چیکار بده؟ مخون نزن ساکن نترکنه. فرشان جدید بد دیچینیم آقا. آقا، من درگیرم، تو مره یه فرش دیگه چی؟ ما کار بکنیم. باشه، تو چیزی فقط اینی من، یعنی فقط سلام آقا بهرنگ. سلام، سلام. سلام. خسته نباشی. خوب شی. والا آقا بهرنگ، ایچی خواستیم بگم، نانم چطور شما بگم. چی خاخور؟ بگو. راحت بی، دای بیگانه نیسه. آه، خصوصی خواهی صحبت بکنی. آه، یعنی من بشم؟ شیم دست درد نکنه. باش، بده من بده من بگو، کنجکاو بوستم. چشم، چشم. ببخشید. جان خاخور. والا آقا بهرنگ، بله. یه موضوعی ایسه، نانم چطور شما بگم. بگید، بگید، راحت بیبید. بهادر که دئن دی، همیشه چیز مره دعوا دره، آقا ربیع مره. آه، آقا ربیع، من فکر بودم خاخور بهادر شما دی پیرمرد مره دعوا بیده، خبر این خانه دیل زاله بودر کس. بله. شما بگم اگه امکان داره، بی زحمت شما بهادر مره صحبت بکنی. بله. در مورد آقا ربیع گده. آه، چه؟ آره، مگه اشان خوب بود که با هم دیگه؟ نه، خوب نیه. نیه هنوز. باشه خاخور، من بهادر مره صحبت کنم، گم ربیع زای با خوبی من نمه چی. دست درد نکنه آقا بهرنگ. راستی آقای فراست گوته اطلاع رسانی بوکونم، وسایل برقی واسه اقساط 12 ماه. 12 ماه. فرش مبلم که 12 ماه بو. عید میانم 25 درصد تخفیف داریم این وسایل نقدی اگه بخواید خرید بکنید. آره، بگفتم، مره، آره، آره. شیمی حواس. قربان شما، من گم بهادره. شیمی دست درد نکنه. قربان شما. با، شیمی وقت بگیرم. دست حرف زنم. قربان شما. با اجازه. خواهش کنم، قربان شما. ازدواج که همه خوایم بکنم، مره خوش ایه. فقط من نانم من چره خوایم ازدواج بکنم، حتی هر سری داستان داریم اما. حتی نیوه شاهدی هین. اگه هرچی لغی ساعت تمام من راحت با. مامان جان، کار نری؟ آماده خوایم بیشیم بیرون، یه دوری چرخ بزنیم و ببینیم هوامون عوض شه. از اتاق بوشوییدی بیرون، کسی بیدیدی حرف نزنید. آقای بوگوده، هر کدامشان دینه سری متلک بارا کنه. من حرف نزنم؟ شما همش به من گیر بده. باشه، من حرف نمی‌زنم. کلاً حرف نمی‌زنم. پناه به خدا. آدم نتانه تره بگه بالای چشم تو ابرو. سری عصبانی بی. وای، آها، خیلی. می منظور اینه که ا مدتی که ایسه‌ایم، ایپچه با آرامش، ایپچه با اعصاب راحت، نباید دوباره تنش ایجاد ببه کی. بیشید، بیشید، خانم بگو دیگه. حرف نمی‌زنم. تا آخر شب حرف نزنم خوبه، تا آخر شب. آقا اسفندیار، ایزه قرصم فگیر. امشب تو راحت بخوسی، امانم راحت بخوسی. قرص خواب؟ واقعاً می چشم باز نبی. عادت می‌کنیم ما. قرص خواب بخوره، مامان ده خور و پفم بیشتره به. چیزی نخوایی مامان؟ نه زای، شیمی سلامت. خب، بریم. سلام. بریم. خدا نگهدار. خدا نگهدار. به سلامت. بیا، چای بخور. شکر دوکونم؟ نه، شکر نخورم. بخور بیشین، من لباس کنم آماده بام. شیم خواخورشان دوما بدم شیم بکلی بالو. کاش از زود تمام بو. می اعصاب کره روانه بو، حقیقت من چه بگویم. به، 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 به. چه هوایی، چه طبیعتی. به، به، نگاه کن، آدم لذت می‌بره. اوخ، جون، جون، جون. نگاه کن. خانم، همین سمت حیاط، کنار اون درخت، یه دونه قشنگ آلاچیق خوشگل درست می‌کنیم. همونجا می‌گیم، می‌خندیم، با هم دور همی می‌شینیم، تخمه. این حرفاست. ولی اینا، حالا انشاءالله، انشاءالله. چطور خواب بینت پنبه دانه؟ چی؟ پنبه؟ لپ لپ خورد گه دانه دانه. یه چای. داریم گپ می‌زنیم. خونه خودمون، اختیار خونه خودمون نداریم. زن مرد داریم گپ می‌زنیم. چیه؟ من با شما نیستم. ما می‌خوایم اونجا یه چایی هم درست می‌کنیم قشنگ. آتیش درست می‌کنیم. تو رو هم همون اون طرف. می‌گم باشه. فعلاً بچه‌ها گشنه‌شونه، بریم ناهار بگیریم. اینا که آشپزخونه رو به روی ما بستن. حرکت کن. خودمون لونه مرغ درست می‌کنیم، تخم مرغ تولید می‌کنیم خودمون. آره، آره، درسته. 48 ساعت. چی؟ 48 ساعت؟ بله، 48 ساعت چی؟ 48 ساعت چی؟ 48 ساعت چیه؟ 48 ساعت چیه؟ عیب داره مگه؟ 48 ساعت چی است؟ ا کور شیطان مره گویه انا بوشم گرد بوغوزم بورم میان سر تن انا بچرخانم، بچرخانم، فوکویم بزنم به ان اسفال هشت تا پلگا بخور، های انا دفن بکنم. ولش کن راشا، ولش کن بابا. بیدین چی بیر گردن چرخانه، بیدین، بیدین، بیدین. می‌گم چطوره یه دونه های! ان 48 ساعت می‌کنی خواجه بازار. ولش کن بابا، ولش کن، چشم بگیره. من دانم چه تکلیفی، چه کله و تو خواهد خمو چه بودی، این چه کبریت خواهی فقط تو. ولش کن، بخور، بخور، چای بخور، ولش کن. حرص خوردن ما خیاطه، داره حرص خوردن، بخور، بخور، ولش کن. سنگینی امسه. عزیز، خسته نباشی. سلام، خسته. ماشاءالله. نوش جان، نوش جان، نوش جان. آقا، دربارهٔ ایته مسئله خواستیم جان صحبت بکنم. نه. چی نه؟ نه ده آقا، نه. نه آقا، تو اصلاً ننی چه مسئله؟ خوایم راجع به مسئله دیگه. چرا دنم ربی ده آقا؟ نه، نه، نه. نه آقا، ربی کیه؟ ربی کیه؟ ما خواستیم آقا بازو بیشیم پلاکباب بخوریم مهمان من. آها، پلاکباب باش. بیشیم. دیدی اون نبو؟ الان بیشیم. یک ساعت، نیم ساعت، یک ساعت دیگه شیم. فقط الان پلاکباب کلا یک جای خود، ایته مسئله دیگه ایسه هم سریع تره بگم دیگه. چی؟ بگو. آقا تو نگاه کن، ربی. آقا نه، نه، نه. وای. آقا، من هنوز حرفی زمین کدوم؟ ما زمین خودمونه. سهم داره. من سهم من اون متری بده من. متر، متر، متر. نه، نه، متر. کدوم؟ متر من زمین، کاپیس، کدوم؟ زمین کجا؟ بیا، بریم. زود باش. متراژ زمین مشخص. ما زمین خودمونه. ما حاشیه، حاشیه نشه. باشه. بیا، بریم. وای، چی بوبوسته کی؟ وای، بایستی گم شد. آقا، می‌گم که شاید گشنه شده. من آشپزخونه سر بزنم. اینجا نیست. نه، نه. برو اتاق آقا مهرنگ رو نگاه کن. اتاق اینجا نیست. آره، الان. باش. مهرنگ. سلام. سلام. چیه؟ هیچی، هیچی. بخواب، بخواب. ای. دیوانه‌ای برس. نیسو شو بگی سلام، سلام هیچی. اده هیچی به چه بویا؟ آقا، اینجا هم نیست، خوابه. آره دیگه، زود باش. ماما، تو چطور بفهمستی که نیسه؟ من تازه می دیل وگرم شو بو. من یهو فکر بوکودم چره صدای خور و پف آقا اسفندیار نیه. شوم لحافا بزیم کنار بیدم نیسه. وای. هیچ داد بزیم شمره دو خطر. خوره خواب دورو را نشده، ماما. نکنه مثل چند سال پیش شده، ماما. چند سال پیش؟ وای، ماما، تره یاد نیه؟ نه. چند سال پیش اون آپارتمان دورو زندگی کودیم، سه طبقه بو. راست گی، راست گی، راست گی. از طبقه بوجور بامو بیجیر، تو خواب دورو نه. همسایه زنگ بزی امره بیدار کود. تره یاد ماما. یاد ماما زمان. آقا، الان میلاد که اومد، اگه تو حیاط نبود، باید بریم توی باغ نگاه کنیم. شاید رفته باغ. آره، خیلی نگرانم ماما، چی بوکونم؟ چی بوکونم؟ کوی بوشو؟ عجب می‌ریزیدی بر. وای. روشن! روشن! پارسی! پارسی! بریم دیگه. پسرم، اینجا چیکار می‌کنی پسر؟ چیکار می‌کنی؟ نه، ما الان باید بخوابیم. این، نه، چرا منو میاری اینجا؟ نه، نه، بریم. نباید منو بیاری. درست، ببخشید. اشتباه. پسرم، تو اینجا چیکار می‌کنی؟ بریم. ها؟ روشن! چیسه بابا؟ بیا ایسی ره کر گرده ایسی. ایسی کیه؟ ما چا کی ایسی، گوسفند گلی ایسی، بیا نگاه کن. ایسی؟ ها. تو نصف شما ای چوگونی؟ بیا نگاه کن. کو؟ هسه هیسه بو. وا بدم شکوفه، هسه هیسه بو. به جان شکوفه هیسه، ما بیدیم اونه قدم بزه بوشو، اونه دوباره بگرده ما بیدیم. چومه کاکایی بیگیفتی، آده تره بیخود گب زنی بابا، تی سر پایی بخوردی اندیس بشو به. یعنی من بیدم، من خودم بیدم منه. کو، کو، من باید بیدینم. تو هر چی کردی اندیس بشو به. مره خواب نیگیره. من زلی شده، مره خواب نیگیره. می اعصاب خورده، می فکر خراب، مره اصلاً خواب نیگیره. هرچی جانی دارم نتانم بخوسم. وا بده، وا بده، شو بیگی بخوس با. وا بده، بخوس همچین کسی. اگه ایسه که من بوشو من چنگ پره دو دو. خیلی خوب. اصلاً داد بزن تو ملت فکر تی سال. بوشو اصلاً ما در گذاشته اشتباه بوکودم آقا. اصلاً ما اشتباه بیدم، ترافیک بیدم آقا. بوشو بخوس. خیلی خوب. کجا بود؟ هیچ آقا، رفتم این پشت خونه همینجا. رو زمین داشت زمین رو متر می‌کرد. من نمی‌دونم چرا. خواب بود. آقا، من بخوابم دیگه. شب بخیر. می‌دونی دیشب چه بلایی سرمون آوردی؟ کی، من؟ بله، شب تا صبح نذاشتی ما بخوابیم. این بچه‌م تا صبح دنبال تو می‌گشت. آره دیگه، بایستی من تو جنگل دنبالت گشتم، تو خیابون دنبالت گشتم، تو بیابون دنبالت گشتم. اصلاً پیدات نمی‌کردم که، به زور پیدات کردم. بیچاره مامانم دلش مثل سیر و سرکه جوشید، انقدر حرص جوش خورد. کی، من؟ آره دیگه جناب عالی. آره دیگه، شما خود شما خودتون می‌دونین که من وقتی اعصابم خورده، تمرکزم به هم می‌ریزه، اینطوری می‌شم. همیشه که اینطوری نیستم که. شما این منو گذاشتین جلو، هی دارین می‌گین، فقط سرکوفت می‌زنین. این عید تو برامون کوفت کردی، یه آب خوش از گلومون پایین نرفت. خب خودت مقصری دیگه، این شرایط رو تو اینجا به وجود آوردی. بابا، آبرومونم تازه رفت، همه فهمیدن. بله، از این بعد شب می‌خوای بخوابی، باید یه چیزی به پات ببندیم که از جات بلند نشی. چیکار کنم؟ کار غلطی کردم، اشتباه کردم. خب شده دیگه، اتفاقه. برای همه میفته، برای منم افتاده دیگه. برای همه میفته، راست میگه. برای همه که نمیفته. خب. همین. خب حالا من شروع کردم این کار رو، همینجوری مونده بود وگرنه. مامان کو؟ مامان بیچاره به جای تو رفته نون بخره، وسایل صبحونه. همینه دیگه، گرفتاری ما همینه. ای کاش صحبت می‌کردیم، اون آشپزخونه رو می‌تونستیم آزاد کنیم، اونجا راحت‌تر و قشنگ خودمون صبحونه درست می‌کردیم. آره، من خدامه. تو باید بری صحبت کنی. من باید برم صحبت؟ آره، اینجا رو دیگه تو خراب کردی، خودت باید درست کنی. ای کاش مامان حلوا شکری هم می‌گیره. حلوا شکری می‌چسبه با بربری داغ. گفتم با اون دسته گلی که دیشب به آب دادی، حتماً برات حلوا شکری هم بگیره. چیه خاخور؟ سلام خاخور جان. هیچی گلم، هیچی نبوده. چه تو حال تکان دیدی آدم آبده. هیچی نیه. من بگفتم که حالا که فردا خوایم بشیم برای وکیلان صحبت بکنیم صبح، تو امشب بیای بس بلا می سر. خیلی خوب. چیسته مگه؟ چی خبری سه؟ چی خبر بابا؟ نه داما جان، نه، من که خلاص که روشنه دی. من کله دردریه. اصلاً دعوا بابا گیره. بودم دقیقه این فو بیسم من تنهایی نیزم. دیشب تا صبح من نخوردم خاخور. خاخور گفتی من سهراب بشنم، مگم نه، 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 نه. زاکانه ولش کن بابا. زاکانه کله پاتر هسه چی شوینگی دی چمنگی دو بار دعوا بی. خب، شکوفه خانم، بس شیرین خانم شیمی هم ریسه بشم، زاکانه هم روشن تنهایی داخل. کای آخه داماد، زای نیه که سهراب خانه ایسه که داماد. هست که. منم اسم. بس. ایسه دوشم. اصلاً ولی انگار نه انگار اوشه ایسه داماد ایسه ایمه. اما هم دیگه دمی بابا دیگه طرف. بشو. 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 بابا، دا بابا. بابا. خواهش. یا الله. خوش آمدید. سلامت باشی. ببخشید، من ده یهو زنگ بزم بودم، عجله عجله باید خاخور، معذرت خوایم، ببخشید. ده یعنی من دیشب تا صبح نخفتم خاخور. من فقط تره ماجرا تعریف بکنم، فقط تا آدم حاج باد بسی من نگاه چی بوسته؟ دیشب من خفته بیم، نصف شب. نصف شب اسفندیار خوره بزه به در دیوانگی که مثلاً خو دیوانه ما. مثلاً خو خفته ما. مثلاً خو خواب دون رش. سابق آدم خواب دون رشنه آقا. سابق رشنه. ا خوره بزه به او در خولی. راه دکفته بزه بیشی بیرون. ابی درجه را ترکی، ان کیری، ان پریانه، ان اشاکینه، ان کیسه آخر. یعنی انه منظور چی؟ یعنی شمره بترسانه؟ من چی دانم اون آخه سغرس چیزه؟ من ننم من چی نقشه بخشه داره یکی. من چی دانم اصلاً با چی سغرسی بمویده؟ دنیا نقشه بداره، اون نقشه‌ای که من دارم، انه نقشه سره. تو ایتا کار بکن. جان، امر بکن. اون کلکپیس ورجه. ان ریک ورجه دو سه تا ان تله داره. هم شاله تله داره، هم خون تله. بدین، بدین. بدین بهترین راین. فردا اما تبا با هچل. نه، نه بیگیریم. تنها راه انه. بنهیم انه ان درسان خانه پشت. ان خو تله نهیم، انه گیریم بودو دکفیم انه. تو ای چوکونی بره؟ الان می‌شیم انه بیگیریم، نتونیم انه ثابت بکنیم که. تنها راه انه ما به نظرم. اون خیلی زرنگه، اون خیلی زرنگه، اجو کارانه بله کنه. اصلاً مکنی، اما آقا ایسیم بیتیم وکیل چی گه ده؟ ایده امشو بایه بسی، تی جان بیبینم خاخوره. ایده امشو بایه بسی. تا فردا صبح بیشیم وکیل ببینیم، وکیل چی گه ده؟ امشو بایه بسی. آها، امشو بایه بسی. امشو ما تا صبح بایه بینیشینیم. مشکل نیه، اما دریا بیدکیم. اما دریا شیم فکر کنید خوشیم اما تا صبح بیداریم. امی سه دم تازه شب بیشتر شروع به. من امشب اصلاً کلاً نگهبانی دم، شما نترسید. شما راحت بخوشید، من نگهبانی دم. جان سالم بکنم. بده فقط ام به چنگ من دکفه ده. بده به چنگ من دکفه. بعد فهمه که رحمان کیه. گوش، انا دو نصف کنم. دو نصف. خیلی خوب. اون ای شما رو بترسنه، ها؟ هی، باشه. خیلی خوب بشه. حالا من گدین چی گم؟ بله. که مثلاً شما های بسی خا، اره دل سوجه خا. اره می بیرنگ دل سوجه آدم ها. انا دل رحمه. مثلاً شما گدی بای مای بخوسی ما خا. اشاره کی باید بخوسی، اشکال نه، نترشه بگو نه. با بهانه شما نه بوسو، شما های بسی، یا اما شما اتاق، یا شما اتاق بوسی، اما های اتاق بوسی. زنان کن، اتاق خوسی دی مردگا های، یا مردگا های بوسی زنان کن. شما خانم، اما حرفی ننه، ولی شما نه مزاحم نبیم، اما. نه بابا، اختیار ده، چه حرفی زدم، اما چه گپی زدم. من که از خدا خوایم می باجناق پاری بیسم. سلامت باشی. های امشب بخوس، اگر نوزه لافند مرا ندودی. من گم اشان هر وقت ایتا نقشه دچینیدی. دینی، ما گم شما هیه بیسید، اگر نقشه‌ی دیگری بداشتید، اما همدیگر رو پالو بیسیم، ما در خور. ما ده اشان ترسان. ما ده اشان ترسان. چی ترسه؟ اون از روی ببین همه دیگه را بدر کنه. اما بیدی حالا بدر کنه راحت. بابا، اما خودمون پریانیم، اون خواهی امره بترسانه. خوره فکر بوده. بابا، چی بگونم؟ زنه که بیچاره ترسیده، آقا. امشب ولی تکلیف روشن. بله، امشب روشن کنیم. خب حسام، حالا چرا ما رو آوردی اینجا؟ خاخور جان، ا میز میره پر خاطریه. مره یاده هر زمانی خواستیم پروژه وسی صحبت بکنیم، شاهین و اون خانم و با بیتا خانم امرا اون هی صحبت بودیم. تازه اویتا میز رو من بیتا جا خواستگاری بوکودم. خب، پس آقا داماد ما رو آورده اینجا که خاطرات خودش رو زنده کنه. حالا زنده کودن خاطرات ای طرف، شما رو باوردم ای که ایتا موضوع شیمی را در میان برم خاخور. چی شده؟ من فردا صبح خوایم بشم خواستگاری. چی؟ خواستگاری. فردا؟ بله. خواستگاری؟ ولی ما که هنوز هیچ قول و قراری با کسی نذاشتیم. قول و قرار که ننمی خاخور. شما رو باوردم ای که شما رو فردا میاره بایدیه. آخه پسر خوب، ما با یه زنگی بزنیم، یه خبری بدیم، بگیم ما می‌خوایم بیایم. اصلاً اونا آمادهٔ پذیرایی از ما باشن بعدش. خب خواهر من، نتانم زنگ بزنم، دسترسی نرم، نه می تلفن جواب دهده نه هیچی. باید سرزده بزنیم بیشیم. ببینم، اون پسر خالهٔ بیتا اسمش چی بود؟ شاهین. شاهین گویی. خب با اون هماهنگ می‌کنیم، اون خبر می‌ده. شاهینم نتانه ده خاخور، اونو خاله که به بیتا مار بگفته حق نداری ده خوشانه دور و بر آفتابی ببی. منم نخوایم او زاک لای منگنه بنم. چی کنیدی؟ فردا میاره ایدی؟ آخه حسام، اینطوری نه بابا نه مامان هیچ کدومشون حاضر نمی‌شن با این شرایط پاشن بیان. می‌خوای اونا رو تو سنگ رو یخ کنی؟ من که نخوایم اوشانه سنگ رو یخ بکنم، من که دانم اوشان میارن ناید. من خوایم به صورت غیر رسمی فردا با همدیگر بیشیم صحبت بکنیم، بعد اگه همه چی حل بوسته، بابا و مامان دست گیریم با همدیگر زنیم بیشیم به صورت رسمی از اوشان خواستگاری کنیم. مشکلی داریدی قضیه امره؟ اگر مشکل داریدی، من فردا تنهایی می خاخورزا ره دو نفری با همدیگه شیم. آره دایی جان، من حتماً باهات میام. جان من بیمیرم. امان از دست شما دوتا. من گویم کره عجله کنی برار. آخه داماد، اگر عجله بوکودیم که الان قضیه به ای فنگ شه. اتفاقاً من خیلی دیر حرکت کودن درم. خب حسام، مگه همه نمی‌گن بهت صبر کن؟ خب یه ذره صبر کن. خاخور جان، من ده نتانم صبر بکنم. یا رومی روم یا زنگی زنگ، تمام. من ننم والله. تی خاخور تانی راضی بکنی، من حرفی نرم. می خاخور با من. خاخور. من نمی‌دونم چی بگم واقعاً. تمام نباسه. شیمی چایی بخورید. شیمی چایی بخورید که چایی بعدی فردا با قرار خواستگاری میان بخورید. بفرمایید. آقا بهرنگ. آقا بهرنگ. سلام شکوفه جون. سلام علیکم. بله. حالتون خوبه؟ سلامت باشی. به به، این روسری چقدر بهتون میاد. داشتم قبلاً. آقا بهرنگ هستن؟ بهرنگ چیکار داری بالا می سر؟ یه عرض خصوصی باهاشون داشتم. چی خصوصی گپ داری تو؟ من می‌گم من داریم. بله. تره کار نره. بشو، تره کار نره. می‌گم تره کار نره. من به تو می‌گم چه عرض خصوصی داره اینجا؟ خود خونگی دعوا اینجا که تو چه خصوصی؟ بله خانم. بله. بشو بدو آقا، تو چی بگو آقا؟ آقا تو چی بگو آقا؟ یه کاری دارم. بفرما. با من صحبت کن. مادرشون منم، بزرگترش منم، با من صحبت کن. بله، بله. من می‌خواستم که یه سریعتر، سریعتر بگو، بلا می سر، سریعتر. هوش شدم اصلاً. شکوفه جون، می‌خواستم یه شماره. شکوفه خانم؟ شکوفه خانم. بله. شکوفه خانم. بله خانم، بله. بله خانم. چه عرضی از خانم میان داره مامان؟ من نفهمم. جان. آقا بهرنگ، من اون شب، اون شب کدوم شب؟ من ننم، جان مانی اگه من بدونم کشه و سودا کدام داره. نه، نه. کشه خانم. اون شبی که من داشتم می‌رفتم، آره، که بعد شما هم توی حیاط بودین. آره. بعد من یه شماره می‌خواستم، یعنی داشتم یه کاری انجام می‌دادم که شما، نه. شماره چی خانم؟ ما اینجا شماره بگیریم. نه، نه، شماره نه. من می‌خواستم برم که چی آقا؟ اون شوم چی؟ نه، نه، بذار. یه لحظه، من اون شب من داشتم می‌رفتم عابربانک که برای دوستم پول واریز کنم. آقا بهرنگ 800 تومن جای من واریز کرد. محبت کردن، لطف کردن که واسه من واریز کردن. الان هم اومدم که شماره کارت ازشون بگیرم. آدم شق کجا آوره؟ آخه من جان مانی، ما اصلاً ننم چی سودا بودن داره. 8000 تون، 800 تون، ننم 800 تون خوری چی؟ بشو تکلیف روشن کن، بیرنگ. کو پول عرض کنید شما خانم؟ همون پولی که من اون شب داشتم می‌رفتم برای دوستم واریز کنم، بعد شما بیتا و دوستمال ما بیستر دم دم بیتا. قرص پرتاتون من برو کنار. پروپرانول منظورشونه دیگه. آره. خب شاغل الان من دارم. جان ماما، من که اصلاً خبری ندارم. خانم، اون 800 تومنی که گفتی چی هست؟ من اصلاً نمی‌دونم. حالا به هر حال هر چی هست که شماره بزنید، شماره. چی که شماره بزن؟ یه لحظه عذرخواهی کن. مامان، به هر حال این شماره کارت خیلی کارت بزرگ بود. چی شینه؟ سریع‌تر. خانم، شما یه شماره به من بدید، من براتون بنویس بلا می سر، 60. نه، ما یه شماره بده. 60. 60. 27. 27. 57. 57. 37. 37. 47. 47. 47. مطمئنین دیگه؟ بله، 17. ما تو حفظی؟ خب چی بوده؟ همه دانه هفت بوخو اولان حفظ کودم ده. تازه PVC2 شم حفظم بلا می سر، بگم. CVV2. CVV2 یه مثل یوانی. میماره حفظیجات عالیه. بله، بله. اصلاً حفظیجات هر چی به سلامت. به سلامت. فقط اون رسیدشو خواهش می‌کنم توی عکسشو برای من بفرستید. اس‌ام‌اسش میاد دیگه. بله، بله، ما اس‌ام‌اس میاد. با تشریف بابا، بله. عکس رسید نخواهی؟ بله، بشو، بشو ده، بشو دست بکش. مریم خانم، مریم خانم، شما اصلاً ناراحت نشید، اصلاً به دل نگیرید. مامان من اصلاً دل مهربونی داره. عصبی. اصلاً می‌خوای پول نداری نریزید، من خودم برات کارت. همیشه ذکر. برو، برو، برو. نیشه بره، نیشه بره. خیلی رو داری. اصلاً من نانم چرا تو کنی؟ یارو پول فدی اس‌ام‌اس ایده. بوشو، بوشو. بیا بودو ته کار دارم. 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 خدا بیده، یه مخم بدارم که. یه مخم بدارم. نه، مته کار دارم. مته کار دارم. مته کار دارم. سیل بیگیره. یعنی من از دست تو ایتا ده خواسته واسه. آخه من چی بوکونم؟ آقا من کی نیشته و مرا تو آده بوکونه و بریم سوال. چرا با تره چی حرف خصوصی تو نمره داری؟ چی حرف خصوصی؟ من تره گم امان بین امان جنگه. جنگه تو چی شد؟ تو چی شد؟ پول بردی نه؟ پول قرض دادی نه؟ کارت به کارت کنی. اصلاً اشتباه نکن. ان ایته شب سرد بارانی بو. که شوندو کارت به با جهندم. یخ بوکودی خوری بمردی با جهندم. آقا او موقع اما خب بیم، من ننسیم آقا دعوا بابا بگیریم که خب بیم، گفتم خانم دیگه زحمت نکشه، از سرد سرما باران هوای کار. نه، ما الان کره مره یاده، ما الان کره مره یاده. ای خط سر شکوفه ساعته. الان مره ماهی بخرم سفیده ده ماهی بخوره، ماهی سفید درد بخوره. الان می‌شه، ما می‌شه خیلی اکار چون دل بیگم اشاره بارو من بیرون بگردم. من تو اوشه نبسی گفتی؟ نه. تو اوشه نبسی گفتی؟ مانی، اصلاً یه حرفی تو زنی ما. ما خواستیم بیتی چرا بارو من بگردم، خواهیم من اصلاً موضوعات قاطی کنی. با من دی و دختری بودم وقتی نخواهیم دی، نخواهیم دی. خواهی؟ چی؟ باشه ستاره خانم، آه، تو پاشو باشی ستاره خانم خواهیم. خواستگاری. پنجشنبه؟ پنجشنبه. بابا هم صحبت. نه، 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 ما خواست ستاره خانم نخواهیم. ما تی بره خواهم بگو. نه. ما تی بره. مامان. ما تی بره. نیا بگو. مامان. ما تی بره. مامان. ما تی بره. مامان، نیا تو اتو کنی. بعد ما از هیچ چیز در نگاه. اگه خواهی اتو رفتن کنی، من دی هیچ چیز در نگاه. بوشو خانه بیرون. از خانه بوشو بیرون. اصلاً من ایران نام بیرنگ نام ندارم. پیسری به نام بیرنگ ندارم. شناسنامه دارم، اسم اصلاً تمام. من دی خواسته بوسم، از دست تو دی من خواسته بوسم. چی بوسه؟ هیچ، هر کاری مره کوشی. چی بوسه؟ هر کاری مره کوشی، دستمال بده. چی، تی سوء تفاهم است. یا آقا بخور آقا. دم بد، آقا، دستمال دم بد، گم تمام قضیه. من چی بوکونم، مرده مره تو خانه خواهی کارت به کارت بوکونه آقا. کارت به کارت چیسه؟ تو رو بگرده تو چی سلام علیک تو نداری؟ ما تره اوری من نگودم مگو بیرنگ، تو سلام علیک کودن نبانم را بیرنگ، تو سلام علیک کودن نبانم را. خوا، خوا، خوا. آقا، مرده مره گه سلام، من چی بگم؟ آقا، بذار سلام، آقا، سلام، من چی تانم بگم؟ بذار مرده بگم، نه، تو چرا مره سلام بگی؟ تو رو بگرده، ما خوایم بیدن. نه، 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 نه. ما اصلاً خوایم بیدینم تو چره تا انا دیت گاز خاله بزنی. ما خوایم چه تی گاز خاله چه بزنی؟ بابا، می گاز خاله 24 باز ماما، ما اصلاً ربطی به اون ننگه. اتمام حجت. چی مانی؟ یا من یا مریم. یا ماما یا مریم. تمام. مامان، مامان، مامان. یعنی اونه 500 متر زمین رو باندم. 500 متر زمین رو باندم، ایرسم محروم. یا ما یا اون دی بلا می سر. ماما که شما انتخاب بوده، 500 متر زمین دی چیار دی، چرا دی؟ کو؟ آقا، دی بیده که من بد صحبت بوکودم. اگه تو دقت بوکونی، من گفتم بله خانم، بله خانم. اشتباه بوکودم، ببخش. کاش اونی الان. کار زده. چی بگم؟ راه دکه بی هر چیه. 50 دقیقه بشه. من تو بگی سایه مانستن بیرنگ تی پشتی سر. یعنی سایه مانستن تی پشتی سر. هر لحظه نگاه بودی ما تی پشتی سر. ماما، اصلاً تی فکر گم نانم. بوشی بچه استراحت بکن. هر بوشو سلام علیکم کودن نبا، هر بوشو. دستمالم دوسی و فیلم جمهور که میانی شمشیر بمشیر چه بودی؟ یعنی ما با آقا الان خدا من خدا. آقا، علی کی دوستان دی، آقا، هیچ اتفاق هم تو بوشو بیسته دکن، تو بوشو عمر خوب. نه، تو بوشو استراحت بکن. تو بوشو. نه، تو بوشو استراحت. یعنی امره گه بچه مره بچه. ماما، ماما، باشه، تو باتری، بره کن، تو باتری. تی عروسی با انه عروسی میره، یعنی ده بابا تا در. ببخشید. یه مدت دست شما در بخواستم، از زای، فرشته، اینا متری بینو. یعنی ما انه مثلا زای دمی. خب، باشه، باشه، بی بیشیم که بلا الهی میسی، بی بیشیم. مره نگاه کن، مریم خانم، باران خانم، مریم که بامو بیرون اشان، بوشانی شماره فیگیر فدن مره، خب؟ بهرنگ، هسه مامان بوگفت. نه دی، نگاه کن، تو تی برار نی، ایته دانه برار. آخه اجنگ دورون من بشم انه شماره فیگیرم. کاری نرم، شماره من نخوام اس‌ام‌اس بازی بکنم، عاشق تو دوست دارم که. من فقط خوایم می شماره کارت فدم که او پول فدن مره. خواهد چی مانی حساب کنه، تی مانی بفدم. 800 تومن، من 30 تومن دارم. آقا تو پول چی خوای بکنی؟ ما عذرخواهی کنم دیگه. من تو فیگیرم. جهنم ضرر، 33 و 500 دوران دیسا میند ولی دی اصلا نه مامان بفهمه نه هیچ کی. فقط من خواهم 45 700 اصلا حرفشم زنه با حرکت. نه خیر، 200 کمتر قبول نکنم. 200,000 که دی شماره وسی ما شماره حساب فدم. قبول؟ 200. نه آقا، 200. ماما! باران، من تی کوچی برارم، بهرنگ، بهرنگ ضعیف. 200 اصلا راه نره بیزیته. 199. نه، ول کن، ورشکسته بوشو. هر کی بگو 200. 200 قبول ده. آه، شماره فیگیر بیا. باش. هنوز زمان فارسی هم بیاد بریزه باش بکنی، پول خرج بکنی مره. عروسی خیلی هزینه داره. یخ بوکوده. سلام. سلام. ایسی؟ شوخی. چند دقیقه ایسی؟ نیم ساعت برنگ. ایسم بیرون میدی. نیده. و یخ بوکوده. ایسا دستم یه. نه، پیچ پیچ کنه. پیچ پیچ کنه. چی من از اون بیرون مانی گویسه. مانی چرت زنده. چرت زنده؟ من نگاه کن. قرص خواب داریم؟ قرص خواب فدیم مانی تی نیم ساعت یک ساعت بیش. نیبه نه؟ نه خیر. نه، اصلاً چه مریضی برزی، من نگاه کن، اما یه عملیات سری میسیم. من باران، پوست تر کن نکنی، نه، نه، یک ساعت دیگه مرده. چی؟ بهرنگ. یه چیز خوایم تره بگم. دینی که هوا سرده، من از سرده، سرما خورم، همه اشان امکان داره. خب. 200، باز 250. 250 تومن. تو پولکی نیبی باران. سرده بره. آقا، تی سر فیته. من یا بو فقط بو سری می پیام که فدم، منم من پیام فدم، من خوایم فهم شما در راستای شما کار که دوباره میسا. پوست تر کن نکنی، عملیات مهم نیست بارانه. اس‌ام‌اس فدم. ما اونه دارم انجام میدم. فقط باران تحت هیچ شرایطی تی پوست تر کن نکنی. باش. های قدم رو زنی تا بودی بیرون سری خفته کنی، شماره فیگیری فدی بدم. ما شو خرسه. باش. با تموم قلب من نیومده یکی شدی. سلام، آفرین. سلام، مبارک. خوبی؟ سلام، خوبی؟ همه چی امن امانه؟ قربانت برم، خوبه. قربان، سلامت باشی. جان. بهرنگ جان، تو مره بوگو کی راجع به قضیه زهرا با مره صحبت بوکودی؟ ها؟ آره، آره. چی دیگه روبا؟ ربی جان، فعلاً روبایی بیش نیم. یعنی بوشوم برای شیری بیدم نه، اصلاً روبا بوسم. یعنی من تمام ولی می سعی کنم، ربی جان، من تمام می سعی کنم که یک روز شیر ببم. آقا، باقه باشه بنه کنه، شیر روبایی بنه کنه. تو مره بوگو چی بوگو، انه حرف حساب چی؟ اصلاً ربی جان، اجازه ندم من مره صحبت. عجب کله خشکی سواره. خیلی کله خشکی. حتی قضیه، حتی علی گلی که کرم ماما بوسن دریه. چی بوسن دریه؟ ماما، معما. معما. من یا گو اصلاً ولی تو نگران بوسن. من خودم چون ام مسیران خیلی بوشم. دست از تلاش اوسد. من هنوز تره بوگفتم چون تجربهٔ خواستگاری و عشق. بله، نیا گون خواستگاری که من نشتیم. خدا رو شکر تا الان خواستگاری نشتیم. فقط تو اقدام بوم. فعلاً من همیشه تو مقدماتی ضربه بخوردم و ان بدترین ضربه که تو مقدماتی ضربه بخوری. یعنی حکم انه داره که مثلاً جام جهانی اصلاً نیشی. کلکه بکن. کلکه نری. بهرنگ جان، چی باید بوکونی؟ چی رای؟ این به عنوان که برار مره ته راهنمایی بوکون. چی باید بوکونی؟ خب جای بو، نیا کن، من گم باید ان تو عمل انجام شده قرار بگیره. یعنی چی؟ یعنی تو یهو فروشگاه میان پیش آقای فراست، پیش آقا بگی آقا من خوایم خواستگاری بکنم. آقای فراست جان، من سریع بگم. آقا من خوایم خواستگاری بکنم، یهو از هر کیسه همو یهو بگی سال نو مبارک. سلام، سلام، سلام. سلام علیکم، سلام علیکم. آقایان، شرایط جدید خبر دارید؟ کویدن شرایط آقای فراست؟ تمام لوازم برقی که قبلاً در اقساط 10 ماه بو، الان چاودیم 12 ماه. 12 ماه. بدون پیش پرداخت. شرایط نقدی چطوره وادن؟ آقا جان، فرش، لوازم خواب و مبلمان. بله. خیلی عالی. بله. اگر کسی نقداً خرید بکنه، 25 درصد تخفیف داره. خیلی خوب. 25 درصد خیلیه. خدا شما خیر و برکت بده. قربان شما. عیدی فدیم ده. دست شما درد نکنه. دست شما درد نکنه. اگه موافق بی، بشیم بخش لوکس ره می‌ته. بشیم، بشیم. بازدید بکنیم. چند خود به؟ خب با، باور لوس. اویه. شما چند خود به؟ منم خب با. خب، خب، باشه. تمایل داری شما نه؟ برم، با اجازه. چند خود به؟ آقای پیرزاد. سلام، خوب هستی؟ شما خوب هستی؟ باش. خواستم بهتون بگم یه سری فرشای 12 متری اومده از انبار، بی زحمت با بچه‌ها کمک کنید بیاریدشون. باش، باش. دستتون هم درد نکنه. قربان شم، باش. بیده‌یی بهرنگ پیرزاد؟ چی بیدم؟ من احساس کنم ستاره خانم پشیمان بوسته. اما چی آقا، پشیمان بابا نبا. به عنوان یه همکار مره بوگفت آقا بیا انباری فرشانه کمک بوکون، زنگ مره برات بیسی. خب قبلاً هنم نگفتی. آقا خب باشه، همکار دی میره غر نیه که. یه حرف من ده اصلاً هیچ حسی نرم. بشیم فرشانه ببریم. حرکت. هیچی. چه خریدایی داری؟ خوایم تره عید لباس کونم، تی بلا می سر. سلام. سلام. خوبی عزیز جان؟ مریم جون، من یه لحظه با شما کار داشتم. واقعاً؟ چه کاری بلا می سر؟ خواستیم یه چیزی یعنی. بس، نه، نه، نه. فقط یه عرض کوچیکی داشتیم. خب، من تا می کفشا دوکونم، تونم راه دکارم. باش. مریم جون، موضوع 800 تومن رو من خواستم بهتون بگم که عزیزم، اون 800 تومن رو من به مامانتونم گفتم. نه. اجازه بده دیگه. من می‌خوام الان برم واسه آقا بهرنگ واریز کنم. نه، نه، من می‌خواستم که شماره شما رو بگی. من برم. برو مثلاً تو چه دست از سر زندگی من بر نمی‌داری؟ نه، نی من. نی من شما. من چی گفت شما خانم جان؟ آقا جان، تی بلا می سر. آقا، هر کی روا راه خود تی بلا می سر. آقا، چه خبری سر؟ هر دقیقه شما دختر کار نشی، باران. خب نه، باران، هیچی نیست. باران خیلی بی احترام می‌امره سلام علیکم. نکنه بونه سلام علیکم، چی سلام علیکم؟ سلام علیکم نداری. اشکالی نداره، سلام علیکم نکنه، چیزی از سلام علیکم نداری، مثلاً. اشکالی نداره. سلام علیکم اشکالی نداره، شکوفه خانم جان. بالاخره تا خانمی زندگی کودن، اونم مثل می زاک همانی. بریم، بریم. چی می‌ره توضیح بده ماجرای از 800 تومن چی؟ هیچی عزیز جون. یه شب من داشتم می‌رفتم واسه دوستم کارت به کارت کنم. خب. چون تلفن بانکم مشکل داشت. خب. آقا بهرنگ به جای من زحمت کشیدن، دیگه من نرفتم تو عابربانک. به جای من واریز کردن. یعنی تره بوگفت وقت شب بیرون نواشونه. آره. چیزا که با معرفتی است. آره، واقعاً. واقعاً. خیلی با خانواده‌اش خیلی فرق نه، حرفا نوازین، تی بلا می سر، ده پیش با ما تویی ده. خب. دیگه حالا داره می‌بینیم دیگه اینجوری. ولی من رفتم، گفتم که می‌خوام براتون واریز کنم. الان خب من براشون واریز کنم. من نمی‌دونم چرا صدام کردن. حالا ولش کن، بریم. نه، تا اکی باید حتی قضایا حتی ادامه پیدا بکنه، حتی درازی بکشه. غصه نکن. مگر من تره نگفتم خط خن؟ آقا، خط خن. اصلاً یه جا تو نباید اصلاً هم حرف بزنی. اگرم یه تو رو بگردن، تو چی صحبتی اونم داری؟ من سر ایوان. من کدام نوتی گرده برسه بازو با من تره گم، من تره بگفتم. شکوفه تره بگفته که نبا کودن. بگو بچه‌ش. مامان جان، تی جانه ره بیمیرم. آرام بوبو. من ایوان سر راه شون دوبوم، اشانه بیدم سلام. سلام اشتباه بوکودی؟ ها، سلام نبا بوکودی، بی سلام چیسه؟ تو چره با سلام بیکوشن؟ تو چی کاره ایسی؟ قبلاً تو خانواده بزرگتر از خانواده تویی. سلام علیکم تو فقط با بوکونی. حالا که بوکودی، تی جریمه تمام تیانن همه سیم صابون. مامان. همه سیم صابون. مامان. سیم صابون. مامان. آخه مامان، من اشانه بوشورم. آخ، برن. خب برار، بخندید. پرونده الان دنیدی چی به چی ایسه‌دی، همه بخندید. بله. شما خوبی؟ حاج خانم، شما هم خوبی؟ سلامت باش. عرضم به حضور شما که من روز اولم شما رو بگفتم، من پرونده‌های سنگین زیاد بداشتم. خدا شما قبول. یعنی کلاً محوریت می کار فقط رو پرونده‌های سنگینه. سنگینه، بله، خدا شما قبول. علی‌رغم همهٔ فشار کاری که داشتمه، قولی که شما رو بدم، 48 ساعت می وقت بنم، مو به مویم پرونده بخوادم. خدا شما رو خیر بده. دست شما درد نکنه. یعنی یک کلمه‌ش از دید من پنهان نبود. خدایا شکر. اصلاً بیدی حق با منه، اصلاً بیدی حق با منه، آقای یانگو، بیدی. متاسفانه نه. ا پرونده به نفع شما نیه خاخور. یعنی چی؟ شما امی بکری یا اوشانه بکری برار، یعنی چی؟ آخه نه، یه بنا به شما نه، یعنی چی؟ اما زمین همه تو دستی تقسیم بکنیم به اوشان. آخور، من هنوز شیمی وکیل نبوستم، اما باید قرارداد بینویسیم، پرونده باید شکایت انجام بیگیره، کارهای قانونیش باید انجام بیگیره، اما فعلاً تو مسائل اولیه ایسه‌ییم، کره مشورتی با هم صحبت کنیم، چه کاری بکنیم که شیمی کار انجام ببه، چه کاری بکنیم که شما در ان پرونده موفق ببید. وقتی شیمی مستندات پرونده به نفع شما نیه، من وکیل که ندارم دروغ ان پرونده میان بنم. من تا آخرین توان خودم روی پرونده کار کنم، تلاش کنم که موفق ببم، ولی اگر پرونده به نفع شما نبه، من که نتانم بایم دروغ بگم. آخه چره به نفع اما نیمی؟ پئر زمینه ده برار، یعنی چی؟ من تانم یه خواهش از شما بکنم؟ بفرما. می امرا صادق ببید، رو راست، صادقانه می امرا حرف بزنید. شیمی پئر در خصوص ان مسائلات، در خصوص ان ننه، ان پیرزنی که الان شیمی خانه ایسه و ان نوه هیچی شمره نگفته؟ بیدینید شیمی پئر الان ده بمرده نیسه. شما ایسیدی، من ایسم و خدا. واقعیت بیگید، هر چقدر اما با واقعیت جلو بیشیم، احساس کنم امی کار بهتر ببه. احساس کی نه، مطمئنم. اواخر بنده خدا بچه مریضه و سو آلزایمر بیگیفته و حتی خود جسته گریخته یه چیزایی گفتی. مثلاً چی؟ مثلاً، ایوار مثلاً امره بگرد زه بوده، منم او تیکه زمینه مثلاً همیشه نیه زای. منم او تیکه فلان چیه. هی مثلاً هی خود چیز گودیم. ولی اما مثلاً زیاد گر نیگیفتی منه. بگونیم که مثلاً شاید مثلاً مریضی یعنی سر مثلاً تو چیزه بخاطر هنه آلزایمر اما چیز نگودیم. بگونه تی حرف خاصی هم نوزه. مره تا زمانی که مره یاده اما یاده از زمینه می‌پرشیم بو. شما احساس نکنید که آدمی که آلزایمر داره، مریضه، ان همه حرف فقط هنیته جمله شمره گفته، پس مطمئناً حتماً یه حقی وجود داره. من خواهش من یعنی اما بایم زمین دو دستی تقدیم اوشان بودیم با گپ شمان؟ آخر من که قاضی نیم حکم صادر بکنم. هنوزم به اون درجه فنرسیم اما. شما باید اجازه بدید اما آرام آرام بیشیم جلو تا بیدینیم چی بیرون از ان کار. پس اما چی باید بکنیم؟ شما مره بگو که چطور بوست که اشان وارد ان زمین بوستد؟ اصلاً کسی، فامیلی، دوستی، کسی نقشی جز شما دره یا نه؟ اصلاً کی کره اشی کار انجام دهن دره؟ کی بامو زمین متر بزه؟ غلام کلکاپیس. کی؟ غلام کلکاپیس، همی محلشینه، همی محلشینه. غلام کلکاپیس؟ آره ده. کلکاپیس یعنی فامیلیه؟ نه، نه، فامیلی نه، نه، الان چیز مره یاد نیه. من محل درون. ها، شما محل میانه دخالین غلام کلکاپیس. کلکاپیس معروفه، آره. چقدر خوب، چقدر خوب. آره. بعد تریم ده حرف شما الان بزنم، حرف گوش بکنید. بله. شما ایته محبت بکنید. بله. با یک زبانی آرامش غلام کلکاپیس بارید می پالو. من باید تحقیقات بکنم، غلام امرم صحبت بکنم. سهراب بیگیم برخوار. سهراب امره رفیقه، سهراب الان بگو ایه ده. آره، اون تنه نفکشه بابره. بیدینید، هیچ گونه ناراحتی ایجاد کودن نمایید که نیه. نه، نه. دوستانه، فعلاً آمدن برای دوستانه، من خوایم از زبانش حرف بگیرم، تحقیقات بکنم. بیدینم اصلاً غلامی که وارد ان کار بوسته، بر چه اصولی بوسته؟ خب، الان مثلاً چقدر طول کشه همی هم ماجرایی که شما گفتنی؟ من ده نتانم تحمل بکنم، ها. ده الان شما هی گیدی صلح بکنم و یه بدره بزنم، بدره دعوا نبا، من ده نتانم تحمل بکنم. یعنی هر روز ده ماجرای تازه امان داریم. شب خواب درون راشه، منم کی راشه؟ خود داماد. خب. شب خواب درون راشه، شه او پشت همی دل جیگر تر کنه، اصلاً کارای چیز کنه دی. اما مثلاً الکی امر ایه نیچ کنه، مثلاً ایه که ای تیکه زمین مو ورداریم، اینجا یه دونه چیز بزنیم. حرف زنی دی، از ما تحریک، زکن تحریک. آره، آره. زکن دیوانه که می پسر جوانه دی، آقا، جوانه دی، شه کله باد هی ببینی دبا بسه. آره. بیدین خاخور، تمام آنی هدف هنه. بله. شما تحریک ببید و دعوا ایجاد و تشنج ایجاد بکنید. گوش کنید. بله. من خواهش من انه که شما یه دستور بده، ماشین تازه بیرون. خاخور، من که قاضی نیم دستور بدم. بله. تازه اگر الان غلام کلکاپیس بایه، ایه اما صحبت بکنیم، شما باید بیشید دادگاه شکایت بکنید، بعد باید می پالو پرونده چکنید، مرحله به مرحله بیشیم جلو. بگفتم اول خدمت شما. باید نیرو انتظامی بایه، اویه هتو نیه که خاخور هر نیرو انتظامی نه، ده برای همی آبریسه بردن نباید نیرو انتظامی بود. انتظامی ده بابا ده، من ده تا خدایی ده آبرو یعنی اما اصلاً نتونیم اشانه بیرون کنیم، حتی باید اشانه تحمل فعلاً نه. تا چه وقت؟ اون چیزی که من درم پرونده بیدم، اشانه مره تندی کودن نمایید. مثلاً یک هفته دیگه به؟ نه. بیدین پرونده زمینه دی. یک هفته، یک ماه، یک سال، بعضی وقت پرونده همین سنگین داریم. پرونده چی در قصه سر دراز داره. پرونده سنگین دارم 10 ساله الان. آقا 20 هکتار استخر سه تا برارم با هم دعوا داره. اینه بر آقا من استخر مایی دوکودم. اینه بر آقا من مایی بیگیفتم. اینه بر من مایی بفروختم. درگیریم با هم دیگه اما. باز با هم دیگه غروبم آشتی کنه، خنده کنه، شد خانه. دوباره فردا صبح استخر میان بزن بزنه. توجه کنید، زمین ده خاخور. فعلاً باید تحمل بکنید. بذار ما همی کار قانونی انجام بدیم. شما محبت بکنید، غلام کلکاپیس مره روانه کنید. بس چشم. خب. مامان. بدش خونه مامان. اصلاً نه. اتمام حجت. چه؟ یام. شبیه جمهور منه. دو. مامان، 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 ببیشیم، بیا، اما بیشیم. آفرین، آفرین. مامان، دست اشان دلوا، یعنی من تویی تا مرا کشی آخ. تی عروسی کنی، با اون عروسی کنی، دم مال تنبان بده کار نرم. نزنم کار نرم. شما دلوا کن مال کشتن داری. یعنی دم بابا آزای. آزای یعنی فرشته. باش، باش. مارا نی بیره. شکوفه جون، می‌خواستم یه شماره. شکوفه خانم؟ شکوفه خانم. بله. شکوفه خانم. بله خانم، بله. اون شبی که من اومده بودم توی حیاط، آره. که بعد می‌خواستم آره، آره. من یه شماره می‌خواستم. شماره چیه خانم؟ من یه شماره به کسی. ما اتوی یعنی ورژن تو دیجو. جان مانی، من ننم چی صحبت بودن، 800 تون یا 8000 تون، ننم 80 تون چیه، خوره گرگه. بوشو تکلیف روشن کن، بیرنگ. تی دیل صاف کون، دنیا قشنگه، تا بد بیرون غمه کی وقت تنگه. بگیر دست اونی که بیقراره، کی ده قلبی نبه باز پاره پاره. بیدی مهر خدای تا بمانی، پوره کون تی دیله با مهربانی، پوره کون تی دیله با مهربانی. بیدی مهر خدای تا بمانی، پوره کون تی دیله با مهربانی، با مهربانی، با مهربانی. یه خنده بوکون، هیچ غم نمانه، بده نمانه، بده نمانه. وگرده دیل خوشی باز تره دوخانه، تره دوخانه، تره دوخانه. تو وسی زندگی امره بسازی، نباید کی تره هرگز ببازی. تو وسی زندگی امره بسازی، نباید کی تره هرگز ببازی. بیدی مهر خدای تا بمانی، پوره کون تی دیله با مهربانی، با مهربانی، با مهربانی.